ڪڏهن ڀلا محبوب جو ديدار ٿيندو؟ ٿورو انتظار، ٿورو انتظار ڪر صابر. ڪرن، هاڻي انتظار عذاب ٿو لڳي. ڏاڍو بي صبرو آهين صابر. دل جي اڳيان مجبور آهيان ڪرن. توکان بنا زندگي گذارڻ هڪ مشڪل ٿي پئي آهي. پري پري رهي ڪري پيار ڪرڻ جو مزو آهي صابر. ۽ سڪ سانڍي ان کان پوء ملڻ جو به مزو آهي. پري رهڻ جو نه چئو ڪرن. جدائي جو زهر ڪڏهن مون کي ماري ڇڏيندو. ايترو پيار اٿئي ڇا مون سان صابر؟ جيڪڏهن وري به ڪو جلاد پري ڪري ته پوء؟ پوري ملڪ ۾ مقام ٺاهي پوء به توکي ماڻيندس ڪرن. هاڻي ٻڌ ڪرن، تون صرف منهنجو نصيب آهين، منهنجو، بس. مان ته توسان جسٽ مذاق پئي ڪئي، تون ته سيريس ئي ٿي وئين صابر. اهڙيون مذاقون نه ڪر ڪرن، متان مان پاڻ کي ئي وساري ڇڏيان ۽ وري هر ماڻهوء کي ابرار سمجهي پنهنجي رستي تان هٽائيندو رهان ڪرن. باقي هيء دنيا تر جيان رڄ آهي منهنجي لاء. مان توکان جدا ڪونه ٿي آهيان صابر. پر ڇا ڪيان، جيڪڏهن توسان ملندس ته مائٽ مون تي شڪ ڪندا. ڪرن، ميارن کان منهن لڪائي مون سان ملي وڃ. نه ته مون کي ٻڌاء ته مان تنهنجي در تي اچي هڪ فقير ٿي سين هڻان. ۽ من پوء پنهنجو ديدار ڪرائين. صبح جو ڪوشش ڪندس ته موقعو ڏسي توسان ملڻ اچان. مون کي تنهنجو انتظار رهندو ڪرن، پر اچجانء ضرور. ڇو ته انتظار جو درد برداشت ڪرڻ ۾ هاڻي منهنجي دل کي سگهه ناهي رهي. ها ها صابر، مان ضرور ايندس. صابر. مان ايتري بي قدري ناهيان جو پنهنجي محبوب کي انتظار ڪرائي ان کي انتظار جي آوي ۾ پچايان. چڱو ٺيڪ آهي هاڻي دعا گهر ته صبح جو سج جلدي اڀري. اوڪي باء. ويچارو صابر ديوانو ٿي ويو آهي منهنجي پيار ۾ پر مون ان کي ٿوري چيو آهي. ته مون سان پيار ڪر. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.